So, dear colleagues, we start with the joint motion for a resolution by five political groups on the human rights situation in Xinjiang. 9-ئىيۇن كۈنى ياۋروپا پارلامېنتى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتىۋاتقان زۇلۇمىنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئېغىر ئىرقىي قىرغىنچىلىق خەۋپى دەپ بېكىتكەن. مەزكۇر قارار ياۋروپا پارلامېنتىدا ناھايىتى زور كۆپ سانلىق ئاۋازنىڭ قوللىشى بىلەن ماقۇللۇقتىن ئۆتكەن بولۇپ، ئۇيغۇرلار ئۈچۈن تارىخىي ۋەقەلەرنىڭ بىرى بولۇپ ھېسابلىنىدىكەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇ ھەقتىكى باياناتىدا ياۋروپا پارلامېنتىنىڭ قارارىنى ھازىرغىچە ياۋروپا پارلامېنتىدا ئۇيغۇرلار مەسىلىسىدە قوبۇل قىلىنغان ئەڭ كەسكىن ۋە ئەڭ كۈچلۈك قارارلارنىڭ بىرى دەپ باھالىغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باياناتىدا مۇنداق دېگەن: دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۈگۈنكى ياۋروپا پارلامېنتىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر خەلقىگە قارىتىۋاتقان سىستېمىلىق زۇلۇمىنىڭ ئىنسانىيەتكە قارشى تۇرۇش جىنايىتى ۋە ئېغىر ئىرقىي قىرغىنچىلىق خەۋپى ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىدىغان قارارنىڭ مۇتلەق كۆپ ئاۋاز بىلەن ماقۇللانغانلىقىنى قارشى ئالىدۇ. ياۋروپا ئىتتىپاقى ۋە ئۇنىڭغا ئەزا دۆلەتلەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىرقىي قىرغىنچىلىق ئەھدىنامىسىغا ئاساسەن، بارلىق زۆرۈر تەدبىرلەرنى قوللىنىپ، ۋەھشىيلىكنى تۈگىتىشكە چاقىرىلغان بۇ قارار ئۇيغۇر خەلقىگە ئادالەت ئېلىپ كېلىشكە چاقىرىلغان تارىخىي مۇراجىئەتنامە بولۇپ ھېسابلىنىدۇ. مەلۇم بولۇشىچە، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇمى ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئېغىر ئىرقىي قىرغىنچىلىق خەۋپى دەپ قوبۇل قىلىنغان بۇ قاراردا ياۋروپا ئىتتىپاقى ۋە ئۇنىڭغا ئەزا دۆلەتلەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئەھدىنامىسىدىكى مەجبۇرىيەتلىرىنى ئادا قىلىش ھەم شۇنداقلا خىتاينىڭ بۇ جىنايەتتە رول ئوينىغان چىن چۈەنگو، جاۋ كېجى قاتارلىق ئەمەلدارلىرىنى جازالاش قاتارلىق ماددىلار ئورۇن ئالغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا باياناتىدا يېقىندا ئاشكارىلانغان شىنجاڭ ساقچى ھۆججەتلىرىنىڭ ياۋروپا پارلامېنتىنىڭ ئۇيغۇر ئېلىدىكى ۋەزىيەتنىڭ تەخىرسىزلىكى ۋە ئۈنۈملۈك ھەرىكەتنىڭ زۆرۈرلۈكىنى ھېس قىلىشى ئۈچۈن ئىنتايىن مۇھىم ئويغىنىش چاقىرىقى بولغانلىقىنى مۇئەييەنلەشتۈرگەن ۋە ياۋروپا ئىتتىپاقى ۋە ئۇنىڭغا ئەزا دۆلەتلەر ئەمدى قاراردىكى بۇ چاقىرىقلارغا ئەمەل قىلىشى ۋە پۈتۈن كۈچى بىلەن ھۆكۈمەتلەر ۋە تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىپ، ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىقنى ئاخىرلاشتۇرۇشى كېرەك، دېگەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەزكۇر باياناتىدا يەنە قارارنىڭ قوبۇل قىلىنىشىدا كۈچ چىقارغان بارلىق پارلامېنت ئەزالىرىغا رەھمەت ئېيتىپ، ئۇلارنىڭ ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى ۋە ئەركىنلىكىنى قوغداش ئىرادىسىگە ئاپىرىن ئوقۇغان. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار، شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلار. بۈگۈن مۇبارەك بولسۇن، ھەممىمىزگە مۇبارەك بولسۇن. بۈگۈن تارىخىي بىر كۈن. ئۇيغۇر مىللىي مۇجادىلىسىدىكى بىز تەبرىكلەيدىغان بىر كۈن. ئەلۋەتتە، مۇبارەك بولسۇن دېيىشكە توغرا كەلمەيدۇ، چۈنكى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر خەلقىمىزگە، مىللىتىمىزگە ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈلۈۋاتىدۇ. ئەمما بۇ قىرغىنچىلىقنى بۈگۈن دۇنيا تەرىپىدىن يەنە بىر قېتىم ئېتىراپ قىلىنغان كۈن. 27 دۆلەتتىن كەلگەن 700دىن ئارتۇق پارلامېنت ئەزاسى بۈگۈن ياۋروپا پارلامېنتىدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن بۇ قارارنى قوبۇل قىلدى. بۇ مۇناسىۋەت بىلەن بىز پۈتۈن خەلقىمىزنى تەبرىكلەيمىز. بۇنىڭ ئۈچۈن كېچە-كۈندۈز خىزمەت قىلغان نۇرغۇنلىغان پارلامېنت ئەزالىرى بار، ئۇيغۇر دوستلىرى بار. بۇ قارارنىڭ چىقىشى ئۇيغۇرلارنىڭ يالغۇز ئەمەسلىكى، يېتىم ئەمەسلىكى، بۈگۈن ئۇيغۇرلارنىڭ ئاۋازى پۈتۈن دۇنياغا ئاڭلىنىۋاتقانلىقى، ئۇيغۇرلارنى قوللايدىغان سىياسەتچىلەر، پارلامېنت ئەزالىرى ۋە گۈزەل ئىنسانلارنىڭ ئۇيغۇرلار بىلەن بىر سەپتە ئىكەنلىكىدىن ئىبارەت بۇ تارىخىي بىر كۈن. شۇنىڭغا بۇ ياۋروپا پارلامېنتىدىن ھازىر بۇ قارار ئۆتتى. شۇنىڭ بىلەن بىرگە يەنە مەجبۇرىي ئەمگەكنى ياۋروپادا چەكلەش قانۇنىمۇ بىللە ئۆتتى. شۇنىڭ ئۈچۈن بۇ تارىخىي بىر كۈننى بىللە خاتىرىلىشىمىز كېرەك. ھەممىمىزگە مۇبارەك بولسۇن. مۇبارەك بولسۇن.